ها ٻڌاء. ننڍي مشن وارا، ڀلا مان ڪم ڪهڙي ايندومانء اهو ته ٻڌاء. ها تون منهنجي کوڙ ڪمن ۾ ايندين، خبر ٿي بابا ڪهڙي. مان ٻڌايان ٿو. ٻڌاء. هنن تي بجلي ڪونه هوندي آهي، سولر پليٽ ته آهي نه. ها اڇا ڳالهه ٻڌ، ڳوٺ ڏي مان وٽ مينهن جو واڙو به آ. جي. ٻڪرين جو واڙو به آ. جي. ڪتر به ڪرائيندومانء. ها. گابا به چارائيندومانء. ڳئون به چارائيندومانء. ان کان پوء ماري باٿ روم جو تقريبن گٽر بند ٿي ويندو آ، ان ۾ گهري وڃجانء، ڪا ٿيلهي هجي، پني هجي، ڪڍي اچجانء، بس. پر مهانڊو تنهنجو گڏهن جو واڙو به نٿو لڳي، مان کي شڪ آ، مهانڊي ۾ ته هي صفا غريب ٿو لڳي، رڳو لنڊي جي پينٽ شرٽ پائي هيئن به ڪري ايندومانء، هيئن به ڪري ايندومانء. آء ڙي آء نواز شريف جا پٽ. واھ جو واھ پوء به بابي تي ايڏا وڏا نالا نه رک. چڱو ڀلا هاڻ ڳالهه ٻڌاء، بابو جو تو وارو وٺان. سڀ کان پهريون اهو ٻڌاء ته پوڙهي جا پڙ پياري اٿئي؟ نه اهي ڪونه پيتا آهن. اهو تو ئي نه پيتا آهي، هي ڪاڏو پيئندو. چڱو ڀلا ٻڌاء هن ۾ ڪوالٽي ڪهڙي ڪهڙي آهي، هل آ. ڪوالٽي، هي خبر اٿئي، مان ننڍڙو هوندو هوم، امان چوندي سمهي پئو، رات جي مان ايندئي. جنهن مهل اٿندو هوم ڏسان بابو گهٽ سان بيٺو هوندو هو. هل، معنيٰ اها ڪوالٽي، اڃا ٻي ڪا؟ ٻي بابي جو نڪ جيڪو آهي، جنهن سان چانور توريندا آهيون. اڇا، ٻيو وري ائين اٿئي، منهنجي.